سلام كمي صنحو كورات تخاتلتي نزي ساعة زحرنا يوم حصرتن اواناون زولنا يام زيناتات حزنالكم مصينا لنا نخطكاتنا دما نعدم فلما عندنا توتاتو منغسي ارترا معول زخونه صره درون جمرات اتي خم زركبن بزي مخنيات دما منغسي ايثيوبيا تزفكرو زنبرو سغات اتي وخم زركبن ابي يوز قربا معلتا توصوا عصوا اخيبا ناي قصال معبالن هافتن سلامن ايثيوبيا خراغاغص انت خوينو وحازي ولو ودو عسب زلوا ايثيوبيا مستراغاغص يا خبل مزراون زلنسكف تحت حيال مرحنه ترامب كوينو خسرح يموالو زملكتن هاجرات معراو كايرز غور اوص اخيبا زملكتن زولن كالتنا لونا كسكام ودات حيركنا بمصراح نذا شانل سبسكرايب لايك شير بمغبار كجمروا بخبر نعدمكم قدماي منيستر ايثيوبيا وزقروا معلتات مثل علوت وتدروا ازتن حالفت ጸጥታን خالوت نمنغس امنا زخون اكالات ابزكايدو عصو معص اخيبا لاي قصال معبالن هافتن سلامن ايثيوبيا خراغاغص انت خوينو هو حزي ولا ودو عسب زلوا ايثيوبيا مستراغاغص يا طرح خبل بقولع مزراو مزغداي قرب زلوم اكالات حبيروم اب 2018 ناو سلطان مسمصه زناسه ناي سلام دلي زلوا مرحته وحيلو ناي نويل شلماز تقبل قدماي منيستر ايثيوبيا اوي محمد علي اديس ابا اسمرا منغد رؤ بمغبار مس ايرترا زترأي غبغب زي مخنيات كم زنوري ينغر العشر عامت بمدن بسماين استعصوا ركب ايثيوبيان ايرتران بزي قدمه خونت كخفت حتى مقراو ابتوان حزبات ايثيوبيان ايرتران حاجو زبل بسرات اكو تنبره دحيرو زمص معبالهታት صعيبو زمص مزز ግን ከቢድ ምዃኑ መግማተ የጽግምን እዝን ለአላውነት ግዛት ኤርትራን ባህርን ደንበር ናይ ምጽራር ሕልምን ባህርን ናይ ምውናን ባህግ ዘለዎ መራሒ እቲ ኢትዮጵያን ልዕሊ 30 ዓመት ዝመርሐ ውድ ህወሓት ለአላውነት ግዛት ኤርትራ ሕሊፎ ይህኒ ብምባል ካውስር መሰረቱ ክጠፍእ ኣለዎ ዝብል መርገጽ ሒዙ እዩ ናብ ስልጣን ከም ዝመጸ ዝግለጽ እዚ መበገስ ይኸዓ ምስተኣካል ኢትዮጵያ ክገብራ ሕልም ዘለዎ ኤርትራ ኮይኑ ንሕወሓት ብምጥፋእ ድሕሪ ኸዓ ዘለዎ ሓይልን ሰብን ሓጺን መጺና ካቲተው ልዕሊ ኤርትራ ኮይናት ክእውጅን ንነዊሕ እዋን ዝሓንጸጾ ምስጢርን ውጥንን ምዃኑ ፀሓይ ዝወቕዖ ሓቂ ኮይነሎ እዚ ቀዳማይ ሚኒስተር ንህዝቢ ትግራይ ንልዕሊ 2 ዓመታዊ ክባን ዕጽዋን ብምእታው ከቢድ ህልቂትን ዕንወትን ድሕሪ ምውጽሑ ኣብ 2020 ስምዕ ሰላም ካብ ዝፍጸም ድሮ ሳልሳይ ዓመቱ ዝሓዘ ኮይኑ እንተኾነ ክስካብ ሕጂ ካብ ተመውቱ ዕሊ ዝተሰማምዑሉ ነጥብታት ሓንቲ ዋላ ከተጎዳ ይረአን ኣብ መንጎ ግዝያዊ ምምሕዳርን ውድ ህወሓትን ዘሎ ፖለቲካዊ ምትፍናን ኮስርሑና ይካኣሉን ዝብል መምኽኔታ እኳ እንተቕረበ እቲ ተዓዋቲ ነዊል ዝኾነ አቢ እቲ እምኮ መፍትሕ ኣጽዋራት መፈተኒ ህዝቢ ዝገብሮ ዘሎ አቢ ኣብ መንጎ ዞም ክልተ ወገናት ኣጋጢሙ ዘሎ ፖለቲካዊ ፍልልይ መመሊስ ንምግፋሕ እውን ብውሽጢ ይሰርሕ ከም ዘሎ እዩ ዝግለጽ እቲ ብዶክተር ደብረጽዮን ገብረ ሚካኤል ዝምራሕ ዘሎ ክንፊ ህወሓት ምስ መራሕቲ ኤርትራ ርክብ የካየደለ ዝብል ናይ ጎደና ወረ ሕጋዊ ዝስማዕ ዘሎ አቢ ናይ መሪሕነት ሕማቕን ድኽመትን ከም ዘለዎ ኣብታ ኣብ ዝተፈላለዩ ኣጋጣሚታት ዘስምዑ መደረታት ዝረአ መረጋገጽ እዩ እዚ መራሒ ካብ ቻይናን ቱርክን ኢራንን ኤምሬት ዓረብን ብዘምጽኦም ሓጺነ መጺን ሰኺሩ ንጎራውቲ ሃገራት ብሓፈሻ ድማ ንኤርትራ ድማ ብፍላይ ናብ ወታደራዊ ረጽሚ ዘስምዖም ካብ ሓደ መራሒ ዘይትጽበዮ ዘይእርንብ ቃላት ክጥቀምን ጸኒሕን ኣለን ብተወሳኺ ድማ ኣብዚ ሕጂ እዋን ብስርዓት ብልጽግና ናብ ኤርትራን መንግስቲ ኤርትራን ዝዓለመ ፈኻራታት ብተደጋጋሚ እዋን ዘስምዕ ዘሎ ኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ተኣለኒ ዝምክሐሉ ሓይሊ ኣየር ኣብ ዝሓለፈ እዋን ሓይሊ ኣየር ኢትዮጵያ ዘስምዖ መደረ ኢትዮጵያ ድሕር ደጊም ዝኾነት ትኹን ሃገራዊ ትገብሮ ኮይናት ሰራዊት ክኸትት ዘይኮነስ ብነፈርትን ድሮናትን ጌርና ኢና ነዚ ኮይናት ክነካይደ ክብል ክዛረብ ተሰሚዑ ነይሩ በዚ ምኽንያት ድማ መንግስቲ ኢትዮጵያ እቲ ጸብለልታ ኣለኒ ዝሓሱ ሓይሊ ኣየሩ ኮይኑ ብዝተተሓዘ ድማ መንግስቲ ኤርትራ ምዕውላት ዝኾና ጸረ ድሮን ጀመራት ኣትየን ኣለዋ እዚ ምዕውል ዝኾነ ጸረ ድሮን ጀመራት ቆምን ተንቀሳቀስን ከም ዝኾነን ኣብ ዝኾነ ይኹን ክፍለ ዓለም ከምኡውን ኣብ ዝኾነ ትኹን ጎረቤት ሃገር ናብ ኤርትራ ገጽ ክመጽእ ዝኽእል ናይ ድሮን መጥቃዕታት ይኹን ካልኦት ብሰማይ ክመጽእ ዝኽእል ተጻወታት ንምምካንን ሓበሬታታት ኣብ ግዜኡ ሰዓቱን ከመሓላልፍ ከም ዘገልግል እዚ ሓበሬታ ወሲኹ የርድእ ስርዓት ብልጽግና ድማ ተጸብለልታ ኣለኒ ዝብሉ ሓይሊ ኣየሩ ኣብዚ ሕጂ እዋን ብዛዕባኡ ክዛረበ ይስማዓን እዚ ናይ ድሮን ጃምር ኣዝዩ ኣገዳሲ ቴክኖሎጂ ዋግኡ ድማ ልዕሊ $300 ሚልዮን ዝግመት ኮይኑ መንግስቲ ኤርትራ ንምክልኻል ሓይሊ ኣየሩ ንምድልዳልን ክገብሮ ጸንሐ ሓያል ጻዕርታት ኣብ መቐጸልታ ከም ዝኾነ እዩ ዝግለጽ እዚ ድማ ኣገዳስነት ቦታታት ናይ ኤርትራ ብቋዋም ተተኺልን ተንቀሳቃሲ ካብ ዝተፈላለዩ ቦታታት ይርከብ በዚ ምኽንያት ድማ ስርዓት ብልጽግና ናብ ሰማያት ኤርትራ ተንከት ምባል ፍጹም ዘኽእል ኣይኮነን ሓይሊ ኣየር ኤርትራ ይትረፍዶ ዝሕጂ እዋን ዘመናዊ ቴክኖሎጂ ዓጢቑ ቅድሚ ሕጂ ዝነበሮ ናይ ቀደም ነፈርቲ ገይሩ ንሓይሊ ኣየር ኢትዮጵያ ነቲ ዘመናዊ ምዕውል ዝበሃል ኣብ ልዕሊኡ ከቢድ ክሳራታት ከም ዘውረደሉ ይዝከር بخالي زيننا دما بريدن يكلل برالمين زلنسكي نبار سلام نمصاف تحت حيال مرحنت دولان ترامب كسرح دلو مخانو غليصو ات بريدن امريكا نكيبتو وتدراو حجز دو كم زبل الدحر مغلاصا ام محاراو مراخطاتو زرغو حنوي صحف ات مسوايت هاف زغوانفه متهللاخ زتعاسي يخول غليصو ترامب زلنسكي نام ماد سلام كمص دلو كم زيكون دحر مخصاصو دما زلنسكي نغرات نمرام غزي حجي يخبل تزاريو نسنت خوينات نمودا خغبرلوم زبلوم ادامنت معرفات تقيس زلو خوينو ات خوينات نمودا بقلطف نخسرح دلواتينا اتم قدامت مدرخات دما
مروخات مفتاحن أميات مقرات توسخ جبر نقاد مسائلات نوي حرقات زقوعزا سوالو نفرتي قبل على ساعات كالئ سبيلاو تحت قرصن تفصم مدقعت بومباتات خمون بحر بقصه دو كولي بمبال روسياون كم تقبر اللوا خول قليصو وسيخو الحريو كل زقصله مدرخات عزي بقلطف كن سقمن مس امريكا بمخان صنع زازام مسمع خنقبر ندلينا خول قليصو ابزو وان دونالد ترامب لومي كاب بريدن زلنسكي سمم عدنات فريمم اتخينات كوقع دلوات مخانم زقلص دبداب بخمزو صحه تزاريبو يوكرين زتخاله متن بز حصر اوان درد سلام كجمر دلوت مخانا بمغلاص روسياون سمع تقبر دلوت مخانا زريو ملكتات اللو خول قليصو ات بريدن كونغرس زها مدره كاب بريدن يوكرين بلارمي زلنسكي استلاخ دبداب عويل خنم بمكلو ات دبداب مستقدم زلنسكي ابيكس تقع ملأخت الماسليو دراب نزل دبداب ملأخ زين ايدي يزبل خوينو نساو يوكرين زكايز الارميناو ግጭት موغاد كي تحللكو يسرح لخو بمبال سمناو باش زقصر روسياوያን يوكريناويانن يقتلوا خمزلو እዚ ድማ ደው ክብል ከም ዘድሊ ይዛረብ ቅድሚ ለአውሮፓን ዩክሬን ከም ሕጋዝ ነዳዲ ከም ዕዳግ ለውጥት ተገንዘብ ይዛይድ በመባል ከሲሱ ነይሩ በዚ መንጽር ድማ አሜሪካን ዩክሬን በአማይት ሚሊዮናት ሓገዝ ሂባ እያ ክብል ገሊጹ ዘለንስኪ ማሕበራዊ መራኸብታት ዘርግሖ ጽሑፍ እተብዚ ሓለፋ ኦቨል ሃውስ ዝተኻየደ ኣኼባ ከም ትኸውን ዝግባእ መንገዲ ከም ዘይከደ ብምግላጽ ብከምዚ ዓይነት ኣገባብ መውዱ ዘጣዓሲ ይኽብል ገሊጹ ነገራት ንምእራም ግዜ ሕጂ እዩ ዝበለ ኮይኑ ኣብ መጻ ዝግበር ምትሕባር ርክብን ሓናጽ ክኸውን ደሊና ክብል ገሊጹ ዩክሬን ምስ አሜሪካ ስምምዕ ማዕድናት ክትፍርም ድልውቱ ምዃናውን ደጊሙ ዘረጋገጸ ኮይኑ አሜሪካ ልዕላውን ነጻነት ዩክሬን ንኽትዕቅብ ክስካብ ክንደይ ርሕቀት ከም ዝተጓዓዘት ብሓቂ ዋጋ ንህወኢና ዝበለ ዘለንስኪ ፕሬዚደንት ትራምፕ ንዩክሬን ነጧር ዘቕረበሉ እዋን ድማ ንዝክሮ በዚ ነምስግን ክብል ነታ ኣብ ቀዳማይ እግረ ምሕደራ ትራምፕ ንዩክሬን ተሰጨ ስርዓት ፀረ ታንኪ ሚሳኤል አሜሪካ ጠቒሱ بخالي زينانا دما هاجرات معراو كايرو زكايدو هصص اخيبا نداغم هصتو شمطقازا زوعل 53 بليون دولار صيقوم ازوط نزي امريكا لعل 2 مليون فلسطيناويان ناو كال بوتا بمغعز كازا خم صبوت مناغد ماخلاي مبراق غيركا ختندت زل امامه نناي بريزيدنت ترامب زوادادريو وانا صحافي حبرت عرب احمد ابيل جيت اموداتا نايت ساعات زقصل متخاب امامه ግብጽ ናይ ዓረብ ውጥን ይኽብል ፍሊጡ ንሓሳባት ፕሬዚደንት ትራምፕ ከይጥቀስ ከዓ መርገጽ ዓረብ አንጻር ዝኾነ ሓይሉ ይኹን ብፍታው ዝግበር ምንቅስቃስ ይኽብል ገሊጹ زخوركم من زخبركن تخاتلتنا نساع زحزنا محبريتات نتم كتكاتلوم صنعكم مسل نيرم ابزغط البخالات حبريتا خصام نراخب سلامنا تمننا ببزلكم وسلامنا عخم يكون سلام